ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مۇھاكىمىمىزنىڭ ئىككىنچىسى، يەنى ئىككى سىنگىل مۇھاكىمە سىز بىلەن بىرلىكتە. بۈگۈن چىسلا 2020-يىل 3-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە چارشەنبە. سىز كۆرۈپ تۇرۇۋاتىسىز. بۈگۈن ۋىرۇس، جۇڭگو ۋىرۇسى، خىتاي ۋىرۇسى، ۋۇخەن ۋىرۇسى، ۋۇخەندىن چىققانلىقى راستقۇ. بۇ پاكىتنى يا دۇنيا ئۆچۈرۈۋېتەلمەيدۇ، يا جۇڭگو كومپارتىيەسى ئۆزىڭىز ئۆچۈرۈۋېتەلمەيسىز. بۇ دۇنيانىڭ باشقا بىر جايىدا ئەۋۋەل پارتلىمىدى. ئەۋۋەل جۇڭگودا، ۋۇخەندە پۈتۈن جۇڭگو مەملىكىتىگە پويىز ۋە ئاۋىئاتسىيە قاتناش يوللىرى بىلەن تۈگەل تۇتىشىپ كەتكەن ۋۇخەن شەھىرىدە يۈز بەردى. بۇنى ئىنكار قىلالمايسىزغۇ جۇڭگو ھۆكۈمىتى. بىراق سىز ۋۇخەندە ۋىرۇس پارتلاپ، 12-ئاينىڭ 30-كۈنىگە كەلگەندە نېمە دېدىڭىز؟ ئۈچ ئاكادېمىك شۇنداق دېدىكى، بۇ ۋىرۇسنى ئامېرىكىلىقلار تارقاتتى دېدىڭلار. مەخسۇس خەنزۇلار ياكى خىتايلار ئۆلىدۇ بۇنىڭدا دېدىڭلار. 12-ئاينىڭ 31-كۈنى شۇنداق دېدىڭلار. 2-ئاينىڭ 27-كۈنى جۇڭنەنشەننى ئاخبارات ئېلان قىلىشقا چىقىرىپ قويۇپ، جۇڭنەنشەن نېمە دېدى؟ ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيى، كېلىش مەنبىيى ھازىر ۋۇخەن دەيلى، لېكىن مەنبە جەھەتتىن ئېيتقاندا، بۇ ھەرگىز جۇڭگونى مەنبە قىلمايدۇ، بۇ باشقا يەردىن كەلگەن دەپ بېشارەت بەردىڭىز. 3-ئاينىڭ 12-كۈنى سىزنىڭ جاۋ لىجيەنىڭىز، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن دېدىكى، بۇ ۋىرۇسنى ئامېرىكا ئارمىيەسى ۋۇخەندە ھەربىي تەنتەربىيە مۇراسىمىغا قاتنىشىدىغان ۋاقىتتا ئېلىپ كەلگەن دېدىڭىز. بۇنىڭ بىلەن توختاپ قالمىدى. تەشۋىقات ئورگىنى، جۇڭگونىڭ تەشۋىقات ئورگىنى CCTV 3-ئاينىڭ 16-كۈنى بۇ خەۋەرنى خۇددى شۇنداق جاۋ لىجيەننىڭ دېگىنىچە كۆپەيتىپ پۈتۈن دۇنياغا، يەنى CCTVنىڭ تاشقىرىدىكى قانالى ئارقىلىق پۈتۈن دۇنياغا تارقاتتى، ئامېرىكىغا قارا چاپلىدى. بۈگۈن ئەمدى 3-ئاينىڭ 23-كۈنى جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىسى لۇ شايى نېمە دېدى؟ يۇقىرىقىلارنى تەكرارلىغاندىن باشقا، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە ئۈچ سوئال قويدى. بۇ سوئالغا ئەۋۋەل ئۆزىڭىز جاۋاب بېرىڭ. لۇ شايى ئەپەندى، سىز دىپلوماتسىز. بۇ مەسىلە مەيلى بىيوخىمىيەلىك قورال بولسۇن، مەيلى خىمىيەلىك قورال بولسۇن، بۇ قورال ئىشلەنگەن ئىكەن، بۇ ئىشقا ھازىر ھەربىيلەر ۋە ياكى دىپلوماتلار جاۋاب بېرىدىغان ۋاقىت ئەمەس. بۇنىڭغا ھازىرقى تىنچ شارائىت ئاستىدا بۇنىڭ ئىلىم-پەن خادىملىرى، پەن-تېخنىكا ئادەملىرى جاۋاب بېرىدىغان ئىش. جۇڭگونىڭ دىپلوماتلىرى نېمانچە ئالدىراپ ئالدىغا چىقىۋالدىڭلار؟ ھەتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت رەھبەرلىرىنى ھاقارەتلەيدىغان دەرىجىگە يەتتىڭلار. ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت رەھبەرلىرى ۋۇخەن ۋىرۇسى، خىتاي ۋىرۇسى، جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇسى دېگەن بولسا، بۇنىڭ ئالدىنقى شەرتى ئۆزى ۋۇخەندىن چىقتىغۇ. سىلەر دەسلەپتە ۋۇخەندە مۇشۇنداق پارتلاش ئېلىپ بېرىلدى. پارتلاش خاراكتېرلىك ۋىرۇس پارتلىدى خەۋىرىنى ئۆزۈڭلار گېزىتىڭلاردا ئېلان قىلدىڭلار، ھەي، جۇڭگولۇقلار، ھەي. ئەمدى بۇنى ئامېرىكا ئارتۇق ئىش، ئارتۇقچە ئىش. بىزنىڭ نەزىرىمىزدە شۇنچىلىك. بىز شۇنى بىلىمىزغۇ. بىز پەن-تېخنىكا ئالىملىرى ئەمەس. نېمە ۋىرۇس، ئۇنىمۇ چۈشەنمەيمىز. لېكىن تەرتىپ بويىچە تۇرمۇش تەرتىپى، ئاخباراتچىلىق، جەمئىيەتتە يۈز بېرىۋاتقان ئىشلارنىڭ ھادىسىلەر تەرتىپى بويىچە جۇڭگولۇقلار بۇنى ئۆزەڭلار باشلىدىڭلار. ئەمدى ئۆزەڭلار باشلاپ زادى نېمە مەقسەتتە بۇ ئىشنى ئامېرىكىلىقلارنىڭ ئۈستىگە يۈكلەپ قويماقچى ياكى نېمىشقا ئامېرىكا قارا چاپلىماقچى؟ مەن ئاددىي بىر ئوبزور قىلىۋاتقان ئادەم مۇشۇنى چۈشەنمەيۋاتىمەنغۇ، جۇڭگولۇق ئەپەندىلەر، ھەي. مەن ئۆتكەنلەردە سۆزلەپ كەلدىم، بۇ ۋىرۇس ئاددىي ۋىرۇس مەسىلىسى ئەمەس. بۇنى قانداق تەجرىبە قىلدى، قانداق سىناق قىلدى؟ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئۇيغۇرلىرىنى ئىچكىرى خىتايغا ئېلىپ كەتتىڭ، قېنى؟ ئۇلارنىڭ ئۆلۈكى قېنى، تىرىكى قېنى؟ 500 مىڭ ئادەم. ھازىر ئەمدى ئۇيغۇرنىڭ پەرزەنتىنى، 5-6 ياشلىق پەرزەنتىنى يىغىشتۇرغىلى تۇردۇڭ. بۇنىڭدىن مەقسىتىڭ نېمە؟ خىتاي زادى نېمە؟ مەقسىتىڭ نېمە؟ ئۇ ئاشكارا بولۇپ بولدىغۇ. مەيلى ئۇلارنىڭ بۆرىكىنى، جىگىرىنى ئېلىۋېلىش، مەيلى ئۇلارغا ھازىرقى كۈندە ئېيتقاندا CP4 ۋۇخەن تەجرىبىسى ياكى خاربىندىكى تەجرىبىخانا ياكى تەجرىبە ئىشخانىسى ئارقىلىق ئۇيغۇرلارنى مۇشۇنىڭغا سىناق قىلدىڭمۇ؟ ئۇلارنىڭ بەدىنىدە مۇشۇ رېئاكتىپ، يا مۇشۇ باكتېرىيەنى سىناق قىلدىڭمۇ، تەجرىبىلەشتۈردۈڭمۇ؟ بۇ بىر سىر، بىر ئاللاغا مەلۇم سىر. بەندىلەر بىلمەيدۇ. ئەمدى بۈگۈن بۇنى ئېلىپ كېلىپ سەن ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئايرىتىپ قويۇۋاتىسەن. دىپلوماتلار دىپلوماتلار خىزمىتى بىلەن شۇغۇللانساڭ بولىدۇ. ئەگەر بۇنداق ئىشنى بىز ئېيتىمىز دېسەڭ، ئۇنىڭغا ئىلمىي پاكىت كېرەك. پەن ئىسپاتلىشى كېرەك. ھازىر مېنىڭ بىر جۈملە سۆزۈم بىلەن ئېيتقاندا، ۋىرۇس ۋۇخەندە پارتلىدى. شۇڭا دۇنيا بۇنى جۇڭگو ۋىرۇسى، خىتاي ۋىرۇسى، جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇسى دەپ ئاتاۋاتىدۇ.